اب پیال مس کی برئی غلا لو ملا لتر ویت سال یکنا اب پیال مس کی برئی غلا لو اب پیال مس کی پیال مس کی بپیال مس کی برئی غلا لوگ خیا لے چانی میں دل چھوتو شب مال پوشن کرئی غلا لو ملال تروی سال یکنا بپیال مس کی برئی غلا لو خیا لے چانی میں دل چھوتو شب مال پوشن کرئی حلا لو نسیم بازم یہ بال دامن کمد غتن چو شکر چران نسیم بازم یہ بال دامن کمد غتن چو شکر چران بشوک چانی شکاری اندر بشوک چانی شکاری اندر پنون یہ سر گیا ترئی غلا لو ملا لتر ویت سال یکنا بپیال مس کی برئی بپیال مس کی بپیال مس کی بپیال مس کی برئی غلا لو خیا لے چانی میں دل چھوتو شب مال پوشن کرئی حلا لو ملا لت ویت سال یکنا بپیال مس کی برئی غلا لو بپیال مس کی بپیال مس کی بپیال مس کی برئی غلا لو ملا لتر ویت سال یکنا بپیال مس کی برئی چھ جلد کس تور سوز میانی پھراک چانو یہ ساز ویان چھ جلد کس تور سوز میانی پھراک چانو یہ ساز ویان یہ زیر بم گوست جبوز ناوی یزے ربم کو سبوز ناوی ببال یود بھئی مرئی غلا لو ملا لتر ویت سال یکنا بپیال مس کی برئی غلا لو ملا لتر ویت سال یکنا بپیال مس کی برئی بپیال مس کی بپیال مس کی بپیال مس کی برئی غلا لو خیا لے چانی میں دل چھوتو شب مال پوشن کرئی غلا لو ملا لتر ویت سال یکنا بپیال مس کی برئی
ناد پریو ناد پریو مہربانی چھسائی روتوب زائی کر تھوس رڈیت مالا لئی وہ نہیں چکم کیا چھسائی روتوب زائی کر تھوس رڈیت مالا لئی وہ نہیں چکم کیا بنیر جیبا کرا گد یہ بنے رچی پکرا لالو بنے رچی پکرا گد یہ دی زرعی غلالو ملا لتر لال مسکی مال پوشن کرعی غلالو پیال مسکی برائی وائی بنیر نن پٹھ باولوکا کسند امارن مزج غنغار بنیر نن پٹھ باولوکا کسند امارن مزج غنغار نکوت پامن کتن اولامن نکوت پامن کتن اولامن نکسی شترس درائی غلالو ملا لدرویت سال یکنا پیال مسکی برائی غلالو ملال ترویت سال یکنا بپیال مسکی بپیال مسکی بپیال مسکی برائی غلالو خیال چانی میں دل چھتو بمال پوشن کرائی غلالو ونار چھو مہجور تروشی اکھنا تاما بیغیخنا کتا کرکھنا ونار چھو مہجور تروشی اکھنا تاما بیغیخنا کتا کرکھنا بپان شاہا نسازوائے تران نئی نئی پرائی غلالو بپان شاہا نسازوائے تران نئی نئی پرائی غلالو ملا لدرویت سال یکنا پیال مسکی برائی خیال چانی میں دل چھتوشن بمال پوشن کرائی غلالو بمال پوشن بمال پوشن بمال پوشن کرائی غلالو ملا لدرویت سال یکنا بپیال مسکی برائی غلالو آمد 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 برسر مطلب موضوع کی بات کریں چونکہ مکرمی جناب حضرت مولانا حاجی سہیل رضا عطاری صبن ہند شمیں زیادہ پاہمت بچوسنی من بحثیتی نگرانی یوت مچن کے بلکہ امچ سیٹھا قریب میں ناچیزس
اور بشو سمن بحثیت برادری اصغر وشن تحریک سندر لہذا میں ناچیز اس دلس من چو یوہن سٹھا احترام کیز وارا کم ویسمز شیمو سو اک اعزاز غسل کرمت اور وارا کم عمر اندر چو اللہ تبارک و تعالی یم امیائی نوازمیت کے کوئی نا چاہے بھی پھر بھی چھو اللہ تبارک و تعالی انسان سن دل یمن کن زن رغب کرا بہرحال اللہ تبارک و تعالی تھین یمن بسیت و سلامت بے تھین ثبت قدم دین حق سپٹ اور استقامت کرنے کا تا یمن منازلن خطر مومنینن ہندیل چترسان مقاصدن خطر اللہ تبارک و تعالی کرن یمن تمن منازلن پٹ واتن آسان تبرحال یمو کر اسرار ورنہ اس نے بلال سب تی ونی ونا یمن تشواتن حج باغ ایچ ایم ٹی سری نگر کی سرزمین سندر تو یہ پیرش میں ناچیز اس آز لوکل گائیڈ مز گسن گائیڈ ہن چھن میں انتظام تھی کہ تبکر مخصر میں کریا حضرتن عرض اگر تو مانیو تو بنی رہا اروجی واپس لیکن مطلب ناز تیل تی ویتیو تو یہ تو ٹائم تی تو مگر تو حاضری گسی ضرور آسیں لہذا یس آیت کریمہ میں تو حضرات امروکیں تلاوت کر ان کے حوالہ اگر بلاب کشوئی کرنے کوشش کر تو میں باسن بارات سیر لگ لہذا یہ پرشو چون وقت دی دیوان اجازت کی تا بکر مخصر آیت مبارکہ ترجم تصویت کر بکت آگز ناج شریف اکبر بب اقتدامنت بگس رخصت انشاءاللہ اللہ تبارک و تعالی سنجو بندو رب ذل جلال فرماون لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا تویچو زندگی گزارن باپت بہترین نمون در حیات مبارکی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم یعنی تو یاس بتارتا ہے کوشیر پر چھوٹ موٹ کا فکر ہے تو یاس زندگی منز بحثیت مسلمان کانتی کام کریں تو خوش پننے فهم پنن شعور پنن کیا تیوائیں مگر تیلی چکس مومن کامل تیلی چکس پزیور مسلمان یل چے پی یاد یہ کام کرن برو مین محبوبن کت کنچی کام کرمت بس اگر یہ کتاب اس پن زندگی اندر اتھن مز رٹت مطال کرو کہ میں چھو ہر معاملس مز رہبر تسلیم کرن جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم تیل شن ممکنی مولوی صبن کیا روئی شکایت ممبر اس پر پرنتیم پھلائیں اس خاند رسمس کی ایک انمت پتو سن سٹ مت تتہ صلی اللہ تعالی مونت تو چھو کاتمین بوزن چھو فکر تارن موجود بنا تیلی روزن زہی کو اس خدیب اس شکایت کہ پھلوینی گارچ اسلامی کور گئی پانون ڈپٹر نکھن پر تھوئیت کالیجس یا یونیورسٹی یا سکول اس اندر دوکھن تیلی روزن زہی کو اس واز خان اس شکایت کہ پھلوینی خاتون اس باز رسمز نیم اور یا لباس اسمز اچھا آمد لبن آمد تیل روزن زہن شکایت پھلوین اس پھلوین سن حق کرم سلب اگر اس کتاب پن زندگی اس کتاب بناو یا کتاب چناو کتاب مبارک جناب محمد
صحابہ کی اب سیرت اٹھا اٹھا کے مطالعہ کرنے کی کوشش کیجئے گا جوانو تو چھو پڑھا لکھا طبقہ تو چھو زیادہ واز پرنی ضرورت کے لیکن تا طبقہ کیا ہوانو یہ ممکن واز خان ہوند واز بوزن خطر تیار تشن کے پان پڑھن خطر تیار تشن کے میں فیدی جمعی آ گیا تو ای بوزیو نم بیا گیا پرنتی اسو وشز لوکٹ کات ون بتوی اش بوس وقت نماز پرن چھنا پر ونیو سری چھنا پر کنن گس تھوڑا سرور کمی چھاڑون اخرتک اشو آرام گس یتوید گچو تتوید گارو اشو نفوق سودا اچھائی مزید پاکس مز اگر بتوی ایک ایک سائرنی گسل بوزنا ہو ہر بالغس چھ غسل جنابتی ضرورت پیوا میں کنچہ سہری فرض غسل پیوا واجب غسل پیوا ہر بالغس امش چھ غسل کرتن پان پاک کرنی ضرورت آس ہر بالغس یہ چاہی بانکہ ایسن یا امش چھ غسل واجب گسا جنابتو غسل یوا وان اگر بتائی سائر نی لکٹ کا تزون ہو شیشہ ہو بڑا لکھا تب کو مچ مولی سبن ہو باز زیاد بوز نی توائی کر بھی کر اگر بتائی داپ غسل اسمس کز فرض چھے وضو ست پرخت سے نماز کیا پرخت مگر یہ وضو چھین تو تام یہ تام نچک غسل کمپلیٹ گشی وضو ورائے ہے کہ مسجد پاک اسمز اچت غسل ورائے ہے کہ مسجد ہی زہانک لیتے تھاف کریت چاگر پو غسل فرائز بوزناوائی کز چاہشن یادی پا دپیچ سے کیا کرنی آکھ مسجد پاک اسمز تو شمی اکن سیری آنس مسجد پاک اسمز آتخت تیلی یلچ کم سے کم باگ غسل آچ نماز خطر چھو وضو امپتن کرنی ضرورت لیکن گوڑ چھو مسجد ازن خطر انسانس باگ غسل باگ طہارت یون ام خطر چھن سائنس اچ کتاب پاریں ام خطر چھن اردو میٹمیٹکس بیالجی زالجی فیزیکس کمیسٹری پرنی ضرورت ام خطر چھ پاریں کتاب زندگی مبارکی جناب محمد کتاب حیات مبارکی نبی علیہ السلام چھ ام خطر مطالعہ کریں ام خطر چھ اقوال مصطفیٰ پاریں افعال مصطفیٰ پاریں ام خطر چھ احوال مصطفیٰ ہنس پاروی کریں آپ نے یہودیوں کی کتاب کو اپنی زندگی کا مقصد اپنی حیات کا مقصد سمجھ کے پڑھنا جو ہے اپنے گھر میں رکھنا جو ہے شاید فخر سمجھا ہے لیکن فخر کی بات اگر ہے تو بس اتنی کہ چکوتا چکتا بھئی فرمانی جنابی محمد اور صلی اللہ علیہ وسلم سو جوان چھ قابل تعریف یت فتنی کی دور اسمز سمین اسلامی بن چھ قابل تعریف یت دور اسمز فتنی کیس یم اس خیال چھ یم اس خیال چھ بکر ہر کا چیز گوار مگر گچم نہ گوار مگش ناراض خدا تو محمد صلی اللہ علیہ وسلم دوستو اللہ تبارک و تعالیٰ نے فرمو مختصر فرمون چش زندگی گزارن خطر بہترین نمون تائیدر کائنات علیہ السلام سندس حیات مبارک کس ایکس دوہس کرس مطال پتوش کمیائی گزار تائیدارن پنی حیات مبارکا اور تمی آئی کرس کوشش بج گزارہ پنی زندگی ہی دیم آیا یہ مریت یہ مری یہ میں اللہ تبارک و تعالیٰ نے دنیا سمجھ لی ببناوہ تائیدار سنجھ یہ مترہوٹ وری پنی زندگی ہز اللہ پنی زندگی ہز سے کتاب یہ سب ثبوت مطال کر شامن تے مطال کر تاکہ بگس یہ تے کامیاب وہ تے کامیاب تے تا
تبي وناشكن دبن دنيا تصبد آباد أقبا تصبد روشن رتنال متي آدن پت پت پکن شنبیس سكيا باشو مشتا افسوس تمگڑ گسن يل مسجد پاکس مز اق فرد تود وطن پچو سانين کالن پر تھاون توب چنا تھاون اس درائي گر نماز پرن درائينا اگر نا پنجگان چ پرن مگر نماز جمع پرن خطر شغيري مثالز إلا ما شاء الله سريشن بين مزيوت نماز جمع شس لگ بگ سري پرا جمع دو تشو اخ فردا مسجد پاک مز تود وطن پچو کالس پر تھاون تھاون چھا افسوس میں گسا اسے گر درائي نماز پرنے کم سے کم گسنا یہ احساس اس آسن اگر نش نیبر کن کالس پر ٹوئپ تھو مسجد پاکس مست گس کالس پر ٹوئپ آسے اس لکڑ مکڑ اکت سے بباوا زبیک ایم سے کیا چھو سابید یسا کرن بچو سابید یسا کرن چشوین کنی آئی دی چشوین کنی تحیل دی ذہن اس مزی خیال آسن کہ کمی آئیش نماز پر متن جنابی محمدور تیر ایسی چا یہ خیال گوڑنیت مسجد پاکس مست کس پائی مبارک چو داخل کرمت آئی دار وانز میں طرف شی بلا زاچا اس خیال گسن مسجد پاکس مزیم سات اس داخل گسن کس کھر تراو اندر کن تر کس کرو نیابر تمہیں مطلب گو اس چی مسجد اچو رسما پالو تو اج پی پریزگاری ناو اس چی لکن ہاو باو خطر نماز پرن اگر داگا اسی نواقی اس چی سین اس اس گسو رب رو اس کرن باپت تیل اسی اس خیال مصطفیٰ گری اس چی اسا تور پکن اس چی اسا لکن سی دربار از بیہون یوڑا اس چی سورہ فاتحہ تی مقلاون مولی سب پیر عدد سو اندر تا تکبیر اولا گیسے فوت ہوئی نہیں سکتا یلی اس خیال آسے تائیدار سن یلی اس اخوالن ہن خیال آسے پیرو کار آساو حضور و فرمو علیہ السلامو فرمو التکبیر اولا افضل من الف حجت و الف عمرہ اخ تکبیر اولا امام صدی اللہ اکبر کرن ایچو ساسن حجنت ساسن عمران کھوتن افضل ساسن حجنت ساسن عمران خوتن افضل اچھ کانگری آسن تھاون تاک چس پڑتی دس کالس تکبیر اولا چس مسجد مز یت فوت کس مسلمان سن زندگی گسا یہ ساسی قرآن چو گرس مز گھڑ دکھوں قسمو باپت چو یہ قرآن سجاؤ ٹک چیز چو محسانی گر یہ قرآن مسلمان گسا یہ تاسو انس تائیدارن فرمو علیہ السلام دبن دولت اس مسجن کرو نکن جا سیری حسن اس مسجن کرو شہرت اس مسجن کرو یاٹ نبی علیہ السلام تل کیا دبن قرار چھو ان هذه القلوب تصدى كما يصدى الحديد اذا اصابه الماء دبك يا دلش کھائی پون دود کرن یہ بےقرار روزن ات کنیتن کھائی چھ ششترس کھاتن آب لگن سے انز وما جلا اوها صحابہ کو عرض دبک یہ چل کت کین حضور فرمو کثرت ذکر الموت وتلاوه القران موت کرہن کثرت سان یاد بے پرو قران ہاں بے کرو قران کریمس تلاوت دوستو آج چھے دنیاوی سکول آباد مسجد چھگار آباد درزگاہ چھگار آباد آج چھے دنیاوی عہددارن تنخواہ اعلی مولوی صبح نن ستن ساسن پر چل رہے گا سہی میں فی دیجو میں کیا اس ہم نے دینداری کو سمجھا نہیں ہم دینداروں کو کبھی سمجھ نہیں پائیں گے اس کے لئے آپ کو ان نفوس قدسیہ کی سیرت کا مطالعہ کرنا پڑے گا یہ مندب اللہ تبارک و تعالی رضی اللہ عنہم وردو عن فاروق عظم رضی اللہ تعالی عنہ سندوری خلافت وچھو اگر ساری بھی خود زیاد تنکھا تا دور اس مزوس یا اس موزنس یا اس مسجد ہندس امامس نہ تو اس مسجد ہندس خدیبس ساری بھی خود زیاد عزت اس یا اس موزنس نہ تو اس خدیبس نہ تو اس امامس آل من دور کن آج یل ساری وقت نچ نظر وشنی تلی دین دار سوشن وقتی کہ مسلمان اسوں کس حالت خدا کی قسم سا دیکھ کر ترس آتا ہے دیکھ کر ترس آتا ہے وائی خدائی وائی خدائی یہ دور تیوسا مسلمان نہیں نصیب
دوستو میں نے جوان و بزرگو بھائی بن نبی علیہ الصلوۃ والسلام فرمو فرمو لا یؤمن احدکم حتی یکون حواہ تبع لما جئت به فرمو سن مومن ہرگز سن مومن تو تام میں کون چا سری یست اکبر ان بولا اس لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ کلمہ پڑھن والو تو ایمن سن کہیں تو تام مومن یو تام نو توئی تم ساری چیز مضبوطی سان رٹیو یو تام نو توئی تم ساری اقوال اپنایو عملایو افعال اپنایو عملایو اوامر تو نواہین پٹ یو تام نو توئی عمل پیرا گچو تائیدارا کمن اوامر تو نواہین پٹ آئے ہائے پائی بڑ نبی علیہ السلام فرماون تو تام چون توئی مزکہن مومن یو تام نو توئی تم ساری چیز رٹیو مضبوطی سان یم بہتاس يم بهت آس اس منز گسا ریش ویل زیاد آسن کن بریش ونز بڑ پاہم يم کتھس گسنے تو مزر بوزنے مشکل بوزنے مگر حقیقت چھی آئی الحق مرن ولو کان دھرن سا کہاوت چھ عربی پر دبن پوز چھ ٹوٹ آسن یہ استن لال تے اس توت آسن کیا ٹوٹ آسن توت انز اس منز گس ریش ویل زیاد آسن بریش گسنے آسن مگر افسوس چھ میں گسن یمن ریش سفید تشنا تم تش دپن حجامت بناون ولس کچن چھ یبن یسن اڑ چھ اصل کرون رنگ گڈنکن صفن مز بیت بس سست فی الحال چ بدل کی ونان پش چ نفوک سودا کرناون تھوڑا تھئی دیان گڈنکن صفس مز چھو کرون رنگ دت یت رویس آسن یت ریشس آسن نماز گزار نماز پرن اہن میون تو یمس تائیدار سن چھ کلم پور تمی فرمو دمن جنت کیا جنتش خوشبو تی میل تمس یس داڑ کرون رنگ دی مے کون چھ سری مے ونان رات اک یوڑ دپن ناز مولوی صبا یہ برس نارتھس ناز کرینس رنگس کیا مسئلہ چھ وسم چھنا وسم یہ سیاہ بس حضرت یہ چھن سیاہ تمن تل بس یہ چھن سیاہ یہ ایک قسم کا پودا ہوتا ہے یہ ہوئی چرت چھ امزن سو رس کرن یوان پت چھ سوئی دن یوان وہ یہاں موجود نہیں ہے نبی علیہ السلام اس ایک اس کلس تے رس کڑتن اس کا شاید نام نامی درخت ہے دمیوک تے اس تے رس کڑتن غالبا استعمال کر لیکن وہ پیڑ بھی یہاں موجود نہیں ہے یہ چھو ٹوٹل تے ٹوٹل اگر اس دیت چھکو اس چھکو موزی ہو دیت کہ اچھن باقی چیز یہ مائسر موزی چھو شریعتن جواز مگر کرینس رنگ سن جواز چھو گھڑنی کے صفحس مز اوڑ دپن ناز خانداری چھو لاکٹ اس میں باعث خاندار چھو ایجڑ بس دیون کرون رنگ وہی فیض دیجو میں ایش چھو بالکل دلن یہ ون تکا رہو یہ نبیان فرمو صلی اللہ علیہ وسلم تکا رہو نا ایش چھو مسجد مز کرن سال نہیں تے اعلان کستان چھو کانگری پہ مز سالن وہی فیض دیجو میں روپی حدو چھن کتھائی کلفی چھن کتھائی موبائل چھن کتھائی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چھن نبیر نتا مسجد پاکس دبیس تو ایک چھن اندر حسن تب ان اچھو تائزر کائنت علیہ السلام سن مرضی برخلاف ان کسن اعلان گسن آئے ہائے تائزار سن طریق اس برخلاف عمل گسا حضرت کیا دبن رحم تی چیزوں کے اعلان چھن مسجد مز جوئیس یہ میرے مصطفیٰ کا طریقہ نہیں ہے اوے دب عاشقن دبن فہم و شعور خواہش تابع تھاون چھ امسی تبن دماغ دل خواہشی تھاو سوری چھ کمس تابع یہ تھاو سوری چھ تابع نبی علیہ السلام آنز امسی دن کیا گئے دبن سوز وات شئی بسا گئی وقت پد پد بگون چھ نبی آس صل اللہ تعالی علیہ وسلم بس کام یہ بھی غندراز اتباعی جنابی نبی علیہ السلام اگر چھ میانو جوانو میانو بزرگو کامیاب چھو گزن خدا کی قسم بس طریق چھو یا گئی کار اتباع نبی علیہ السلام سنس پگ پد پد رسول کائنات علیہ السلام اللہ بس اللہ اگر چمزیم چیز پود گئی سبن اختاب فرما بردار نبی علیہ السلام سن بس گسک یہ تی کامیاب وہ تی کامیاب
تتتي كامياب ان شاء الله يناشو كلمة يوتن پرنگ ياشو كلمة پرت پنن پا گرد پشند پرن چانن مياني جوان اخاسي بنناس رب زلجلال فرماون دبن کیا لوکو گورا گمان ايوت رکو اس گسو آزاد قیامت کی دو یدی ون ایقولو لا الہ الا اللہ کیا لوکو گورا گمان بنی جائی یدی ون اس کریس اللہ تبارک و تعالی آزاد اش پر لا الہ الا اللہ وهم لا يفتنون رب زلجلال فرماون کیا لوکو سمجھا اس ازمائن پروردگار کے نا جوانا يلچه كلمه حق پردنا الله يلچه اقرار کر تصدیق کر تم كلمه حق اغمياني جوانا وان بوز وان چه ميو رب زلجلال فرماون تبن چه ادخلو في السلم كافا وان اذبور پوچن اسلام کس دوئی رسمنز وان اذبور پوچ وان اذبور پوچن اسلام کس دوئی رسمنز وان گشن میانی جوانا چانی گرز پنی کور بحیوئی وچتنز برداش کرن وولا سنگے تاج چوشی دین حق کرن تقاز اللہ آئی تم لوخ یوگی پونا تشي الفاغشة يمولوكو بحيائي پسند کر بحيائي پسند کر عدغس پروغ لگن يگز دو خود دو پڑن بحيائي بالذين آمنو مگر یہ بحيائي کرگ پسند يگز مومنين مسلمان مزفول زیاد زیاد رب زلجلال فرمابل فرماون دبن تملوكن چو دردنا عذاب في الدنيا والآخرة دنيا سمجھ دردنا عذاب تو آخرت سمجھ دردنا عذاب لازم اے نوجوانو اگر تو پانی کا چھونا تاج داری کائنات علیہ الصلوۃ والسلام سن وفادار بنو پنن گرن مز کریو سیرت نبی علیہ السلام درز جاری پنن گرچن خاتونن بویو نبی علیہ السلام سن دین پنن اولادن بویو دین مبارک نبی علیہ السلام اور پان عملائیو اقوال و افعال نبی علیہ السلام گچا مسلمان خاتون خاندار سنج مکان بدل کن مکانس یعنی پنیس خاندار سنج مکان وروئی بی کن مکانس من پنی جسم پلو مزراوی انچہ سہری سیلنزا پرتسی دین مصطفیٰ کا پیونا تائجارن فرمو یس خاتون خاندار سن مکان ورائی بیس مکان اسم جسم پلو مصرائی اخ پرد چو ربست امیز درمیان آسن یس تیم گڑ چاک چو گسن لیکن جا سہر نہیں توجہ امیز مولیس کیا دین پرب یس صبح چو پن کوری سکول نیون امیز چو آسن نیم اریان لباس لگی تنگ کالج دوی چاسن فیکن پٹ مس مجلس کوس دین پرب لہذا بین جوانو بزرگو بس تائزر کائنات علیہ الصلوۃ والسلام سے حیات مبارک 63 ورین ہزی کتاب رٹ بروکیں وتھونی بہوئیں چنویش چنویش ہر معاملہ سمز یل تام نہ رہبر کرین تسلیم جناب نبی علیہ الصلوۃ والسلام تو تام چھکن سے کامیاب تو تام چون بچ بن فرما بردار تو تام گسن سے روز خدا تے جناب محمد صلى الله تعالى عليه وسلم لہذا ضرورت چھ ام چیز اس اپناو تا عملاو سیرت مبارک جناب نبی آخر زمان علیہ الصلوۃ والسلام المختصر چونکہ میں کور اول نہیں عرض میں شن وقت کے میں شوارا دور واتن تو میں شن گاڑ ہن انتظام تکے موضوع یہ میں آئی میں نا چیزن چن متوس میں شپانز باسن میں کرن کا کتھے کتھے کرنے میں کنی موضوع استاتے البت مقصر کرم تو سمجھاونش کوشش بس کام یہ بھی ہند راز شو بس تہ طریق اس پٹ پکن اس طریق ہے تہ بیت گو امت جناب محمد سر پادن کر قربان لو لو
جان وندايو جان جانان لو دور وچي ما پور سامان لو جان وندايو پان وندايو نبي نوران لو جان وندايو سرب پادن کریت قربان لولو جان وندیو کد نازنین چون عرش خوت بالا ات قدسی رج چوی حق تالا شکت نبیان خود تدیشان لولو جان وندیو معذرت خواہ چھس چونکہ ناچری پندون ترن دسم فرمائش گمت مگر بہ ہیکن ونکس تہذ کہیں فرمائش مزید پور کرت آخر چھم اعلان مخصری اس اشکن آلو میں ناچی سنس لکڑ مکڑ اک کوشش اک ستھن کلام پٹھی کتاب میں کرمس تیار تیم جوان یہ کتاب موجود اگر تہمس کا خواہش مند آس پڑھن یسا سو کرو حاصل اعلان اک ضروری اس دل ہندس اپالو ہسپتال اندر ونکس بیمار سوپور سرزمین حضرت مولانا قاری مدثر صاحب پن تحریک مبلک تھے امام مستی یس شمار یمن چھ سٹھا رقم لگن یم چھ اللہ تبارک و تعالی بچائن کینسر پیشنٹ تا یمن وے زور پانس وری ا دوی دس لڑان تا آج شیم بے اکلیٹ تکلیف شکار تا بشوس تو سارنی اندی حوال عرض گزار اخ جوان گسی دس کھڑا عزیز و مزانیو امس بیمارس خطر محبتن پانچا ہاتھ اگر رپس زور پانس ساس امس گسن جمع امس گس مدد یوس اس رات کرا فون رات شام تائی سٹھا مجبور تو میاز لگ بگ جسٹن یو تر پر لخش خرچ گسا لیکن منی چھو کا چیزی موجود امس گیری کامر زدرے بس تم تی سنبال لے مزید چھو امس کی اور امس چھو نا مولی تا نا موجی زی بوز شم گارز بیچ بچ ز بچ تری لوکڈ موسوم بچ لیازا اچھو تو سائر نی اینی حوال عرض گزار محض رضای اللہ امس بیمارس کریو مدد تائی کریو مدد ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل جلال اور اند خطر کریو دعا اللہ تبارک و تعالی کرن امس شفائی کامل عطا سری کریو پنی اتن نبر کریم ربا شفن عاجلہ کرز نصیب شفن کلیا کرز نصیب ام جماعت کن بیمار انسان ام بستی ہیدن بیمار انسان پروردگار امتانی رسول اس کر مغفرت ام جماعت کن اموات انسان مولومن گر مولومن سان پروردگار اگر بنچ از کرک آزاد اشتر کی درجات کر نصیب نصیب کر پنن دیدار وشفائی نبی مختار صلی اللہ تعالی علیہ وسلم کریمہ یم بے اولاد تی منسو سال اولاد یم خاتون جو ان نیاز یت مزید پاکز جو گلی میوٹ کرنس کریمہ امیش چو انکسن گر سندر بیمار دیری پردگار تی من کر شفن کاملا تی من کر شفن آجلا تی من کر شفن کلیا ورداتو نیج بچاؤ گویلاتو نیج بچاؤ ایکسیڈنٹو نیج بچاؤ ہنت منگ مرنے نیج بچاؤ کریم ربا یہ مجلس تھاون آباد یہ بستی تھاون آباد یہ علمہ تھاون سلامت کریمہ یہ کارکن حضرات تھاون سلامت پردگارہ یہ منتظمین حضرات یہ مجلس ہند انتظام کر سز کر تیمن بناوی ذریعہ نجات آمین وصل اللہ تعالی علی خیر خلق ہے محمد و علیہ وصحابی اجمعین تا بجم اذان پانے تا بگس باید نماز رکھ سسوتی انشاءاللہ ام پتن روزی بعد نماز تھی مجلس انشاءاللہ امی آئی سجوین نماز اشاستام اش خصوصا مکرمی جناب حضرت مولانا مفتی یوسف رضا مزبائی سبن خطاب تو سماعت کرن سٹھا بڑا عالم دین ام تحریک یسن جس روا دواچ سانی
وادی کشمیر سندر تمام تحریکو اندر یس زیاد متحرک ونکس اعتقاد کس مشنس آب یوری کرا آل جمو کشمیر تحریک سعود الاولیاء امی تحریکو کشوی اک چراغ چمکون مفتی یوسف رضا مزبائی صوب ام سن بیان کر جو سری سمات انشاءاللہ اد اگر تحمس کان دور دور روزن بولا اس سو اگر نیر پت لیکن باقی تجو تشریف نماز عشاء استام گسی امی آئی مجلس سجونی روزے انشاءاللہ السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله حي على الصلاح حي على الصلاح حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله